اوسته گؤروم. ترک دیار ائیله‌میسن، شامیده گوشه‌ی ویرانی قرار ائیله‌میسن. ییغمیسان باشینا بیر عده عزای حرمی، کنج ویرانه‌نی سن بزم نگار ائیله‌میسن. هانسی گولشنده تاپیبسان گؤزلیم نشو و نما، بیر گول ایدن بو گولوستاندا بهار ائیله‌میسن. بیر گول ایدن گولوستاندا بهار ائیله‌میسن. یزیدین قیزی ائشیتدیک. بازاری چوخ بئله کاساد اولوب یزیدین قیزی. گؤردو، بابا، چوخ دا بئله باش ووران یوخدور. خبر آلدی، نه خبر وار؟ دؤولته زاد. دئدیلر کی، بابا، بیر قیز گلیب خرابه‌یه. خرابه‌یه بیر قیز گلیب. ها. نه گؤزل، سؤزو گؤزل، اؤزو گؤزل، باخیش گؤزل، مهربان، محبتلی، عاطفه‌لی. هامی گئدیب او قیزا باش وورور. کیمسن آی قیز، ده گؤروم، ترک دیار ائیله‌میسن، شامیده گوشه‌ی ویرانی قرار ائیله‌میسن. ییغمیسان باشینا بیر عده عزای حرمی، کنج ویرانه‌نی سن بزم نگار ائیله‌میسن. رقیه باشی توزلو باشی ایله دایانیب خرابه قاپیسی آغزیندا، یزیدین قیزی خدرله، حشمله گلدی. هانسی گولشنده تاپیبسان گؤزلیم نشو و نما، بیر گول ایدن بو گولوستاندا بهار ائیله‌میسن. یوز گؤزوندن دده‌سیز قیزلارا چوخ اوخشاییرسان. آی، آی. یوز گؤزوندن آتاسیز قیزلارا چوخ اوخشاییرسان، اؤزومو محنت ایاما دچار ائیله‌میسن. گؤزلریم یاده سالیر دشتیده آهو باخیشین، دل هر رهگذر زاری شکار ائیله‌میسن. والله حساب کیتاب واردی، من بو شعری اوخومایاجاقدیم. الله رحمت ائله‌سین خالق فیکری‌نی، اوغلو فرهاد فیکری‌نی. شعر فرهادین ایدی. اوستاد فیکری‌نین ده آی بولانی. نه قدر دولاندیم، اؤز شعریمی آختاردیم، تاپام. گؤردوم ائله بو شعری گلدی، الله اوندان اونو شاد ائله‌سین، بورادا یاد اولسون. دئدی: «آی قیز، کیمه خاطیردی گئییبسن ده گؤروم قاره لباس؟ یوزووه خون دل زاری نثار ائیله‌میسن. اکبر، اکبر دئییرسن، یاندیریرسان ائولری. کیمدی اکبر کی، آدین دیلده شمار ائیله‌میسن؟ اکبر، اکبر دئییرسن، یاندیریرسان عمه‌لری. کیمدی اکبر کی، آدین دیلده شمار ائیله‌میسن؟ باشیوی سالما آشاغی، ده گؤروم کیمدی آتان. اونا خاطر اؤزووی تعزیه‌دار ائیله‌میسن. من یزیدین قیزی‌یام، سن کیمین آی قیزیسان؟ اؤزووی غمزاده‌ی خویش و تبار ائیله‌میسن. اولمایا کر بو بلادا، آتان اللرده اؤلوب. کرب و بلادا، آچان اللرده اؤلور. اودور ایللر گولو اوچون شب تار ائیله‌میشم. آدیوی ائیله بیان، من گؤروم آخر کیمسن. هامینی سؤزلرووه عاشق زار ائیله‌میشن. منی مجذوب ائله‌ییبدیر ادب و معرفتین. باخ نئجه گؤرمه‌لی بیر صبر و قرار ائیله‌میشن. سؤز یئتیشجک بورا، سؤز یئتیشجک بورا، تئز دوردو یئریندن آیاغا. چوخ صلابتله او دم گلدی رقیه قاباغا. دئدی: «ای تیره روان»، دئدی: «ای تیره روان، سرور خوبان قیزی‌یام. بایزیدین قیزی من، شاه بدخشان قیزی‌یام. گلشن فاطمه‌ده بولبول خون جگرم. زینت عرش خدا، شاه شهیدان قیزی‌یام.» عمه‌سیندن اجازه آلدی، عمه اجازه وئرسین. جوابی وئردی. ائوینده 3 یاشیندا، 3-4 یاشیندا قیز اوشاغی وار. گؤررسن، ایستر بیر دانیشا، بیر اؤزونه بیر یئتیشه. بیر الی بیر ساچینی چکر، گئدر بیر آینانین قاباغیندا بیر اؤزو باخار اؤزونه، گؤرر چهره‌سی یاخشی اولار، اؤزو بیر زینت ائدر، گلر. خانیم رقیه باخدی. توزا بلشن زولفلری یویار. توزا بلشن زولفو یویار.